In line with Resolution 2334 and well-established EU policy, we call for the distinction between Israel within pre-1967 borders and occupied territory. As is obvious from the Special Coordinator's briefing today, progress on implementing this part of Resolution 2334 is lacking. We urge all states to act in this regard. Madam President, since our last meeting in August, we welcome that the situation in and around Gaza has stabilized somewhat thanks to international efforts, not least by the Special Coordinator in Egypt. But as we heard, the situation remains tense and fragile, and for the sake of long-term stability, we underline the importance of all relevant parties, including the PLO, taking part in these efforts. While another devastating conflict between Israel and Hamas may have been averted, it is imperative to alleviate the humanitarian crisis in Gaza. Interventions with quick, direct, and immediate impact of daily lives are possible and urgently needed for the population in Gaza living under very dire circumstances. We look forward to discussing this in greater detail at the AHLC meeting next week. But let me here underline that it is crucial to see a lifting of the Israeli closure regime, an end to acts of violence and acts of provocation, progress in intra-Palestinian reconciliation, and a return of the Palestinian Authority to Gaza. Madam President, we're all aware that UNRWA plays a critical role on the ground. It provides education, health, and other essential services to Palestine refugees, but it also constitutes a key factor for the stability in the region, including in the neighboring countries, until the final status issue of refugees has been settled. We therefore regret the United States' decision to not provide further funding to UNRWA. After decades of political and financial support, the US has traditionally been the largest donor and its support has been much appreciated. This decision has contributed to a serious financial crisis of UNRWA with a funding shortfall of currently $186 million. A few weeks ago, UNRWA's schools for more than 500,000 Palestinian children opened. However, the agency's funding beyond September is not secured. The remaining financial gap needs to be filled for schools to remain open. Sweden is among the top donors to UNRWA, and in August we signed a multi-annual partnership agreement worth over $200 million. We are fully committed to supporting UNRWA at this critical juncture, and together with our partners, including Jordan, whose commitment to UNRWA we commend, we have sought to mobilize political and financial support over recent months. We will also use the occasion of the high-level week of the General Assembly to this end, and we call on all countries to step up support since the shortfall is unprecedented and, as mentioned, risks to spur instability and violent radicalization in both Gaza and the wider region. Madam President, the Oslo Accords did unfortunately not bring the peace that both Israelis and Palestinians deserve. We reaffirm our support for an end to the occupation and the two-state solution based on international law, relevant UN resolutions and previous agreements. There is simply no viable alternative to the two-state solution, which is the only way the legitimate aspirations of both peoples can be attained. Yet, as we have heard today, it is getting increasingly distant by the day. We therefore need to redouble our collective efforts to salvage the two-state solution. The international community and regional stakeholders have a key role to play in revitalizing meaningful peace negotiations, which require the full participation of women. This Council, too, has a role to play, as it did when Resolution 2334 was adopted. We often speak in this chamber of how important it is that the decisions of this Council are respected. That is why we are gravely concerned by the clear lack of implementation of Resolution 2334, and that is why we were surprised that no Secretary General report was circulated prior to this meeting. من عدم تقديم أو توزيع تقرير مكتوب للأمين العام قبل هذا الاجتماع، ونذكر أن التقارير المكتوبة هي ممارسة معتمدة في هذا المجلس عملا بالمذكرة 507، وفي يونيو كان هناك تقرير مكتوب تم توزيعه، وعلى هذا نتطلع ونتلقى تقريرا مكتوبا عن فترة التقارير اللاحقة. شكرا سيادتي الرئيس. أشكر السويد وأعطي الكلمة لبولندا. Thank you, Madam President.
شكرا السيد الرئيس. في المستهل أتوجه بالشكر إلى سعادة المنسق الخاص نيكولاي ملادينوف على إحاطته الشاملة حول تنفيذ القرار 2334 السيد الرئيس. منذ 25 عاما تم توقيع أول اتفاق لأوسلو، وعلى الرغم من أوجه القصور العديدة فقد مثل هذا التقرير حل وسط تاريخي، ولكن لسؤال طالع منذ ذلك الحين لم يشهد النزاع أي تحركات إيجابية نحو تحقيق السلام، على العكس لقد شهدنا الوضع الأمني مؤخرا في إسرائيل والأراضي الفلسطينية المحتلة، وقد زاد توترا. وفي العديد من المرات خلال الأسابيع الماضية عبرنا عن بالغ انشغالنا بسبب الخسارة المأساوية للمدنيين من الجانبين، وقد أطلقنا نداء لإسرائيل لاستخدام القوة بالتوازي، ودعينا الفلسطينيين بوقف إطلاق الصواريخ بطريقة عشوائية من غزة على إسرائيل وإطلاق نيران من خلال المنضدات التي تستخدم النيران. وأؤكد من جديد أن كل الأطراف يجب أن تمتثل بالتزاماتهم وفقا للقانون الإنساني وقانون حقوق الإنسان. التطورات الأخيرة ميدانيا توضح أن هناك حاجة ماسة لمواصلة عملية تخفيض التصعيد، ونحن نؤمن بأن حل الدولتين المتفاوض عليه وحل قضايا الحل النهائي ما في ذلك القدس والمستوطنات واللاجئين الفلسطينيين والحدود والترتيبات الأمنية لا يزال يمثل الطريق الواقعي للوفاء بالطموحات المشروعة للجانبين وتحقيق السلام الدائم. علينا أن نعزز التعاون مع بلدان المنطقة وخاصة مصر والأردن، واللذين لديهما أثر حقيقي لنزع فتيل التوتر في العلاقات الفلسطينية الإسرائيلية، وننادي الطرفين بالوقف من اتخاذ إجراءات أحادية الجانب تتحامل على مخرجات التفاوض على الحل النهائي، ونتوقع منهم أن يبرهنوا من خلال أعمالهم وسياساتهم التزاما بالسلام. بشكل عام اسمحوا لي أن أؤكد على أننا نؤيد حل الدولتين، وذلك في امتثال بطموحات الطموحات الوطنية من الجانبين بما في ذلك حق الفلسطينيين في تقرير المصير والاستقلال، وحق إسرائيل في ضمان الأمن وتطبيع العلاقات مع الدول العربية. للأسف حتى الآن لم نشهد أي خطوات إيجابية ذات مغزى نحو تحقيق هذا الهدف، فالحالة في قطاع غزة مقلقة للغاية. هناك افتقار إلى إحراز أي تقدم في العملية السياسية والأمنية والإنسانية في غزة، والافتقار إلى أي خطوات ملموسة نحو عودة الحكومة الفلسطينية المشروعة إلى غزة، على الرغم من كل الجهود العظيمة التي تبذلها مصر لإحياء هذه العملية، للأسف يزعزع من طموح والذي وجب علينا حمايتهم. وحينما نتحدث عن الشباب يثورنا بالغ القلق بسبب الأمم في عملية المصالحة الفلسطينية، فإن ذلك سيسهم في تحسين الوضع ميدانيا. السيد الرئيس، للأسف الاستفزاز والتحريض والخطابات المشعلة لا تزال متواصلة ما بين الجانبين، ومن وجهة نظري أن مثل هذه الأعمال تمثل عقبة حقيقية لإعادة تنشيط عملية السلام. فعلينا أن نذكر أيضا أنه نتيجة لهذا التحريض وهذا أيضا في البلدان الأخرى التي تستضيف اللاجئين، والأونروا تواجه تحديا كبير في إعلاء ولايتها لصون الخدمات الرئيسية مثل توفير التعليم والرعاية الصحية. وفي غياب حل سياسي دائم لا يمكن للمجتمع الدولي أن يتخلى عن مسؤولياته ومهامه تجاه اللاجئين الفلسطينيين لضمان مواصلة عمل وكالة الإغاثة على أساس مالي حكيم. وفي الختام أكرر موقف الاتحاد الأوروبي الذي طال أمده بأن أي أنشطة استيطانية غير قانونية وفقا للقانون الدولي فهي
تقيد من أي آفاق عملية أو آمال من أجل إحلال السلام. وفي هذا السياق أود أن أكرر الدعوة التي أطلقها المنسق الأمم المتحدة للأنشطة الإنسانية والإنمائية في الأراضي الفلسطينية المحتلة بإلغاء أي خطط لتدمير خان الأحمر أبو الحلو. فالمجتمع الذي يعيش هناك ليس فقط على المحك ويخاطر بسبب هذا التدمير والنزوح والتشريد، ولكنها تمثل سابقة هامة يمكن أن تؤثر على المجتمعات البدوية الأخرى في منطقة جيم. وشكرا السيد الرئيس. أشكر ممثلة بولندا وأعطي الكلمة الآن إلى بوليفيا. شكرا جزيلا سيد الرئيس. نتوجه بالشكر إلى السيد نيكولاي ملادينوف على المعلومات المقدمة اليوم. وفي المستهل أعبر عن خالص الانشغال لأن التقرير المكتوب حول تنفيذ القرار 2334 لم يعمم، وقد طالب بذلك 10 أعضاء من المجلس من خلال رسالة مؤرخة 14 من مايو من هذا العام. وفي يونيو تم توزيع التقرير في الوقت الملائم، ونشكر الأمين العام لأنه وافق على طلبنا حينها. ونكرر أن هذه الممارسة يجب أن تكون معتمدة بالنسبة لكل التقارير، ونؤكد على أهمية الحصول على تقارير خطية وتعمم على الأعضاء لأنها تمنحنا المعلومات بشكل مباشر، لا سيما مع وقف لضمان وقف كل عمل الاستيطان الإسرائيلي، وهي قضية حرجة ضمانا للإبقاء على حل الدولتين وفقا للقرار 2334. سيد الرئيس، السؤال طالع، حكومة إسرائيل تواصل البرهنة على عدم الاهتمام على الإطلاق بالقرارات المعتمدة من قبل مجلس الأمن، سواء من خلال الأعمال الإدارية أو القانونية التي تشعل من هذه الأعمال ميدانيا، ويبرر أعمال الجيش الإسرائيلي من خلال الحصول على الممتلكات أو مصادرة الممتلكات الفلسطينية. وحكومة إسرائيل قامت بمصادرة أو تدمير 25 هيكل تملكه أسر فلسطينية في منطقة جيم وفي شرق القدس. وبناء على هذه الأعمال العشوائية 47 شخص بما في ذلك 23 طفل شردوا، وتأثر 108 مدني. ويرفض وفد بلادي هذه الهجمات القاتلة من قبل الجيش الإسرائيلي وقوات الإسرائيلية ضد الفلسطينيين المدنيين العزل. وقد أكدت مكتب تنسيق الشؤون الإنسانية بأن الجيش الإسرائيلي قتل فلسطين في ذلك طفلين، وهناك 666 سقطوا ضحايا ما بين 28 من أغسطس و 10 من سبتمبر كنتيجة لاستخدام النيران الحية. إضافة إلى ذلك فقد سقط 50 فلسطيني جريحا خلال محاولات لخرق الحصار الإسرائيلي، وذلك حدث أيضا خلال مسيرة العودة الكبرى التي أطلقها الفلسطينيون، واستخدموا الكثير من الأسلحة والغاز المسيل للدموع في مواجهة هذه المظاهرات السلمية. يثورنا القلق بسبب وضع البطالة في الأراضي الفلسطينية المحتلة، فقد وصلت البطالة إلى 27% وهي الأعلى في العالم وفقا لتقرير صادر عن مؤتمر الأمم المتحدة للتجارة والتنمية الأونكتاد، والأثر أكبر على الشباب والنساء. ونرفض رفضا قاطعا تسييس المساعدات الإنسانية التي تقدمها بعض البلدان، والتي بدأت في سحب مساعداتها من وكالة الإغاثة الأونروا، وبرروا هذا القرار بالادعاء بأن المدارس وخدمات الصحية وغيرها من الخدمات المقدمة من هذه الوكالة غير حقيقية. ونحن نهنئ تهنئا حارا العمل الإنساني الذي تقدمه أونروا لمساعدة أكثر من 5.4 مليون فلسطيني من النساء والرجال الذين وجدوا أنفسهم لاجئين في الضفة الغربية والأردن ولبنان وسوريا وقطاع غزة.
وندعو الدول الأعضاء في هذه المنظمة لمواصلة الإسهام الاقتصادي في وكالة الإغاثة، لأن الأزمة التي تواجهها ليست لها أثر أحادي الجانب، وإنما تؤثر على حياة كل الفلسطينيين اللاجئين. السيد الرئيس، كما هو الحال بالنسبة للظروف الأخرى، نحن ملتزمون بكل الجهود الدولية التي تسعى لإيجاد حل سلمي للوضع الراهن. وفي هذا المضمار نضم صوتنا إلى المبادرات مثل خريطة الطريق الرباعية ومبادئ مدريد والمبادرة العربية للسلام والمبادرات الأخرى التي تسعى إلى إحلال السلام الدائم والعادل لكي يعيش الجميع في حدود معترف بها دوليا وآمنة. نحن نؤمن بأن البديل الوحيد على المدى الطويل لحل هذا الاحتلال هو حل الدولتين، حيث نجد دولة فلسطينية حرة ذات سيادة ومستقلة وفقا لحدود العام 1967 وعاصمتها القدس الشرقية وفقا للقرار ذات الصلة الصادرة عن مجلس الأمن والجمعية العامة. وشكرا جزيلا. شكرا. أشكر ممثل بوليفيا وأعطي الكلمة إلى الكويت. شكرا السيد الرئيس. في البداية طبعا نشكر السيد نيكولاي ميلادونوف على الإحاطة الشاملة والقيمة التي قدمها لنا اليوم، وتذكيره لمجلس الأمن والمجتمع الدولي بخطورة الأوضاع في الأرض الفلسطينية المحتلة. ونؤكد له هنا مجدداً على دعم دولة الكويت الكامل للجهود الحثيثة التي يقوم بها من أجل تحقيق سلام دائم وعادل وشامل للقضية الفلسطينية. هذه القضية التي طال أمدها وزادت وطأتها على الحياة اليومية لشعب يعاني مرارة وقسوة الاحتلال منذ أكثر من 5 عقود. إذا لم يتم استلام أموال جديدة على الفور، فسوف نواجه انهياراً كارثياً في تقديم المساعدات الأساسية للخدمات المقدمة في المستشفيات والعيادات، فضلاً عن معالجة مياه الصرف الصحي. إن الوقود في المستشفيات في القطاع يكفي لدعم توفير الخدمات فقط لأكثر من 2 أسبوع إجمالاً، وهو ما يعرض حياة أكثر من 500 من المرضى الضعفاء إلى الخطر، من بينهم المرضى في غرف العناية المركزة والأطفال حديثي الولادة والمرضى الذين يحتاجون إلى الجراحة الطارئة والمرضى الذين يحتاجون إلى غسيل الكلى، فضلاً عن المرضى الذين يحتاجون إلى الرعاية الطارئة. بهذه العبارات السيد الرئيس، ناشد السيد جيمي ماجولدريك منسق الشؤون الإنسانية في الأراضي الفلسطينية المحتلة العالم ومجتمع المانحين للحيلولة دون وقوع كارثة جديدة، هذه المرة صحية على أهالي قطاع غزة. ولا نبالغ عندما نقول أن أسابيع قليلة تفصل غزة عن انهيار كارثي في الخدمات الإنسانية الأساسية حسب تقديرات السيد ماجولدريك، وهو الأمر الذي يجب أن يضاعف من مسؤوليتنا لحماية المدنيين لتجنب حدوث هذا السيناريو القاتم عبر إلزام إسرائيل احترام وتنفيذ قرارات مجلس الأمن ذات الصلة ووقف كافة الممارسات الإسرائيلية غير القانونية وغير الشرعية. فبالأمس كانت مناشداتنا ترمي إلى تلافي بروز أزمة إنسانية بسبب إغلاق إسرائيل السلطة القائمة بالاحتلال لمعبر كرم أبو سالم الحيوي، واليوم الشعب الفلسطيني لا يزال يواجه تحديات مضاعفة. فالأرقام والحقائق لا تكذب، حيث يوجد أكثر من 4800 مريض في قطاع غزة بحاجة ماسة يومياً للحصول على الرعاية الصحية الأساسية. تظهر لنا مضامين الإحاطة التي تقدم بها السيد ميلادونوف مرة أخرى أن الوضع في غزة لا يزال على حافة الهاوية، خاصة بعد سقوط عدد من الشهداء والجرحى، إذ قتل مؤخراً 3 مواطنين فلسطينيين من بينهم طفل يبلغ من العمر 12 عاماً، إلى جانب إصابة 248 آخرين
وثمانون منهم قد أصيب بالرصاص الحي، وبهذا يرتفع عدد القتلى منذ بداية فعاليات مسيرات العودة الكبرى السلمية في 30 مارس الماضي إلى 180 قتيل. إننا ندين بشدة تلك الجرائم الإسرائيلية الممنهجة ضد أبناء الشعب الفلسطيني المدنيين العزل، والتي ترقى إلى جرائم حرب وجرائم ضد الإنسانية بموجب القانون الدولي الإنساني والقانون الدولي لحقوق الإنسان. هذا إلى جانب الأوامر التي أعطيت من قبل سلطات الاحتلال لتحريك جرافات وآليات الهدم باتجاه منطقة الخان الأحمر، بعد رفض المحكمة الإسرائيلية العليا الالتماس الذي تقدم به المجتمع البدوي من أهالي المنطقة، وهو ما ينذر بتهجير 80 عائلة فلسطينية، أي حوالي 190 فرد، 53% منهم من الأطفال، لصالح إنشاء مشروع ما يسمى بالقدس الكبرى، بما فيها المشروع الاستيطاني المسمى E1، بهدف تفريغ المنطقة من أي تواجد فلسطيني، وفصل جنوب الضفة الغربية عن وسطها، وعزل مدينة القدس المحتلة عن الضفة الغربية، مما يمثل انتهاكاً خطيراً لحقوق الإنسان والقانون الإنساني الدولي، ويقوض جهود حل الدولتين. وهنا نجدد مطالبتنا بضرورة إلزام سلطة الاحتلال الإسرائيلي باحترام وتنفيذ القرار 2334 الذي أكد على أن الاستيطان الإسرائيلي يشكل انتهاكاً صارخاً للقانون الدولي وعقبه في طريق السلام. ونرحب هنا بأول تقرير مكتوب صدر عن الأمين العام حول تنفيذ ذلك القرار في شهر يونيو الماضي، ونعبر عن أسفنا لعدم صدوره هذا الشهر، ونتطلع إلى صدور تقارير مكتوبة دورية على صعيد تطبيق هذا القرار في شهر ديسمبر المقبل، وذلك استجابة لطلب 10 دول أعضاء في هذا المجلس، وتماشياً مع الممارسة المتبعة ومع مضامين مذكرة 507. السيدة الرئيس، للأسف نجد أن الخدمات الأساسية التي توفرها وكالة غوث وتشغيل اللاجئين الفلسطينيين الأونروا لما يزيد عن 5 ملايين لاجئ فلسطيني مسجل لديها تواجه ضغوطاً كبيرة نتيجة الأزمة المالية الحادة التي تواجهها الوكالة، بعد أن كنا نعتقد أن ما آلت إليه الوكالة من أزمة مالية في السابق لا يمكن أن تسوء أكثر، إلا أننا اليوم نجد أن تلك التحديات قد تضاعفت وباتت تشكل خطراً مباشراً على هؤلاء اللاجئين نتيجة للعجز المالي. ونحث الدول المانحة على أهمية الاستمرار في توفير الدعم المالي اللازم والمستدام لبرامج وأنشطة الوكالة، على اعتبار أن تمويلها هو مسؤولية تقع على عاتق المجتمع الدولي ولا يمكن أن تتحمل أعباؤها دول محددة. ومع ذلك فاق إجمالي ما قدمته دولة الكويت خلال 4 سنوات الأخيرة فقط 70 مليون دولار أمريكي، وسنستمر في هذا الدعم إلى جانب العديد من الدول. لقد عكست الجلسة الخاصة لمجلس جامعة الدول العربية على المستوى الوزاري لبحث أزمة الأونروا بتاريخ 12 سبتمبر الماضي الدعم الكامل للتفويض الممنوح للوكالة بموجب قرار الجمعية العامة رقم 302، ورفض محاولات إنهاء أو تقليص دور وولاية الوكالة من خلال الحملات الممنهجة ضدها، وتم دعوة المجتمع الدولي إلى الالتزام في تفويض الوكالة وتأمين الموارد والمساهمات المالية لموازنتها وأنشطتها على نحو مستدام يمكنها من مواصلة القيام بدورها في تقديم الخدمات الأساسية لضحايا النكبة، باعتبار ذلك حق يتحمل المجتمع الدولي مسؤولية الوفاء به وفقاً لقرار الجمعية العامة رقم 194 لعام 1948. للأسف فقد سادت حالة التوتر في مدينة القدس مجدداً بسبب الاقتحامات الاستفزازية التي تقوم بها جماعات متطرفة من المستوطنين لباحة المسجد الأقصى المبارك وسط حماية عسكرية من قبل قوات الاحتلال الإسرائيلية التي أطلقت الغاز المسيل على المواطنين واعتقلت العشرات من المصلين وحراس المسجد
بما في ذلك إبعاد موظفي دائرة الأوقاف الإسلامية. ونجدد هنا رفضنا وإدانتنا لكافة تلك الانتهاكات الإسرائيلية للأماكن المقدسة، وخاصة المحاولات الرامية لتغيير الوضع التاريخي والقانوني القائم في المسجد الأقصى المبارك وتقسيمه زمانيا ومكانيا وتقويض حرية صلاة المسلمين فيه وإبعادهم عنه. وفي هذا السياق نشيد بقرار حكومة باراغواي بعدم نقل سفارتها إلى القدس احتراما للقانون الدولي وقرارات الشرعية الدولية ذات الصلة. ختاما السيد الرئيس، إن ما سبق ذكره ما هو إلا لمحة مبسطة للمعاناة التي يعاني منها الشعب الفلسطيني الأعزل، بل إن ما سبق ذكره هو جزء بسيط من المآسي التي تواجه أشقائنا الفلسطينيين في الأراضي المحتلة. والأهم من ذلك كله هو أن ما سبق ذكره عليه أن يحرك ضمائرنا جميعا لوضع حد للظلم الذي يعيشه الشعب الفلسطيني لعقود طويلة. الجميع هنا يعلم علم اليقين أن القضية الفلسطينية تقع على رأس اهتمامات كل مسلم وكل عربي، ولن يكون هناك أمن وسلام دائم طالما استمر الاحتلال. فالسلام الشامل والعادل والدائم لابد أن يستند على قرارات الشرعية الدولية وخارطة الطريق ومبدأ الأرض مقابل السلام والمبادرة العربية للسلام، وبما يحقق للشعب الفلسطيني كافة حقوقه السياسية المشروعة وإقامة دولته المستقلة على أرضه وعاصمتها القدس الشرقية. وشكرا السيد الرئيس. I thank the representative of Kuwait, and I now give the floor to the representative of Ethiopia. شكرا السيد الرئيس. سيدتي الرئيس، نشكر سعادة المنسق الخاص لادينو على إحاطته حول آخر التطورات الخاصة بالوضع في الشرق الأوسط، بما في ذلك القضية الفلسطينية. يثورنا بالغ القلق بسبب الإجراءات السلبية التي تعتمدها بعض الأطراف والتي تشعل من فتيل التوتر في المنطقة ويؤسفنا وفاة المدنيين الأبرياء. ومن الأهمية بمكان أن تتوقف الأطراف من أي إجراءات لن تسهم في إحراز تقدم، ولكن على العكس ستزيد من الإحباط وفقدان الثقة. الحالة الإنسانية والأمنية في غزة لا تزال تمثل مصدر قلق، علينا أن نبذل قصارى الجهد لتجنب سوء الوضع ونعطي ذلك الأولوية. والإجراءات المتخذة خلال الأسبوع رفيع المستوى ستساعد على تعبئة المساعدة الدولية الضرورية للوفاء باحتياجات الفلسطينيين، ونواصل دعم انخراط الأمم المتحدة بتعاون كثيف مع مصر وكل الأطراف المعنية لمعالجة الحالة في غزة. التقدم المحرز في المصالحة التي تقودها مصر هامة، وعلى أن نحث الأطراف على التعاون فيما يصب في مصلحة شعوبهم والذين عانوا لعقود طويلة. وأخيرا، بعد 25 عام من توقيع اتفاق أوسلو، السلام في الشرق الأوسط وفلسطين لا يزال أمل بعيد المنال. علينا أن نعزز من الجهود التي تستهدف التوصل إلى حل عادل ودائم وشامل على أساس حل الدولتين، وهو جهد واضح. وفي هذا المضمار، فإن تيسير استئناف المفاوضات المباشرة ما بين الأطراف ضروري، وعلى هذا المجلس أن يدعم مثل تلك الجهود من أجل إحلال السلام بين الإسرائيليين والفلسطينيين وإحلال السلام في منطقة الشرق الأوسط. أشكر ممثلة إثيوبيا وأعطي الكلمة إلى كوت ديفوار. شكرا سيدتي. كوت ديفوار سالو لا توني دو سيت سيانس دانفورماسيون دو كونسيي دو سيكوريتي سور لا سيتواسيون أو موين أوريان إي كومبري لا كيسيون باليستينيان. إل رميرسي ميشي نيكولاي ملادينوف كوردوناتور سبيسيال de la Chine. La présentation nous situe sur les défis multiples et complexes à la paix et à la stabilité dans une région où la crise israélo-palestinienne occupe une place. Madame la Présidente, parmi les foyers de tension qui agitent le Moyen-Orient, la question israélo-palestinienne ne présente sans aucun doute
إن القضية الإسرائيلية الفلسطينية تشكل بلا شك أكثر الأزمات تعقيدا التي يواجهها المجتمع الدولي. وعلى مر 70 عاما الماضية لم يتمكن هذا المجتمع الدولي من توفير رد نهائي مقبول للجميع. ولطالما أيد الكوت ديفوار الحوار والتسوية السلمية للنزاعات، ونأسف لغياب توافق الآراء وإطار للتعاون، لأن هذا مأزق واجهته اتفاقيات أوسلو، والتي في زمنها كانت قد ولدت أملا بإحلال سلام دائما وشامل للشعبين. ندعو قادة إسرائيل الفلسطينيين للتغلب على هذه الصعوبات ولإعادة إطلاق الحوار بغية إعادة البناء المنافع وتمهيد الطريق لإحلال سلام عادل ودائم، كما نعلق أهمية متساوية على أمن الدولة الإسرائيلية وحق الشعب الفلسطيني غير قبل التصرف بتقرير المصير، كما نعد التأكيد أيضا على دعمنا الثابت لحل دولتين، حل دولتين تتعاون جنب لجنب بسلام وفي إطار حدود 67. ولهذا فإن كوت ديفوار تحث كافة الأطراف على العمل معا لنزع فتيل التوتر بغية كسب هذه الحلقة المفرغة من العنصر. وهنا ندعو لصون الهدنة القائمة وندعو إيرز ندعو إسرائيل لفتح معبر إيرز بيت حانون، ونحن ندعو استئناف النقاشات أو عفوا المفاوضات، ليس لأنها مسألة ملحة بل لأنها مسألة حاسمة للتقليص من فرص اندلاع العنف. يؤيد بنادي ودلت فرنسا على هذا الأساس، والتي أطلقت في يناير 2017 والتي أدت إلى اعتماد 70 دولة ومنظمة دولية لإعلان مشترك أعادت فيه التأكيد على التزام المجتمع الدولي المستمر بحل دولتين. وعلى نفس الوتيرة فقد طالب هذا الإعلان بتوصل إلى حل الأزمة على أساس قرارات المجلس الأمن ذات الصلة. أما على الجانب الإنساني فإن كوت ديفوار تحث الهيئة المانحة على متابعة وتكثيف تقديمها للدعم بغية تخفيفه من معاناة الشعب الفلسطيني. وهنا نرحب بإعلان المملكة الأردنية عقد مؤتمر في 27 من أيلول سبتمبر الحالي، مؤتمر في نيويورك لتعبئة التمويل المطلوب لنشاطات وكالة الغوث أونروا التي تقدم الإغاثة والدعم 3 ملايين فلسطيني بحدود إليها. نحن مقتنعون أن السلام ممكن عندما يأتي بفضل شجاعة والتزام الرجال والنساء في التغلب على الخلافات، ونحن نأمل أن يشهد يوم ما قريب رأب الخلافات والفجوات بين الشعب الإسرائيلي والفلسطيني، وهي خلافات عميقة وتاريخية ولكنها لا تعصى على حل قد يوفر السلام للجميع. شكرا كلمة كازاخستان. Madam President, I thank Special Coordinator Mladenov. شكرا سيدة الرئيس، نشكر المنسق الخاص مدنوف على إحاطته الشافية والوافية عن حالة تنفيذ قرار مجلس الأمن 2334. نحن نتابع عن كثب مفاوضاتكم مع الدول الرئيسية المعنية بهذا الملف، ونقدر الاجتماعات التي عقدتها مع أساسة من إسرائيل وفلسطين والقيادات الإقليمية والدبلوماسيين الروس والأوروبيين في مسعى لإعادة الهدوء وتوسيع نطاق المساعدة الإنسانية المقدمة لهذه المنطقة. نحن نكرر التحذيرات التي صدرت عن الأمم المتحدة بشأن حلقات العنف الجارية في الشرق الأوسط والتي تسبب القلق العميق، ونحن نشير إلى تعدد بؤر التوتر في كافة المستويات والمناطق بما في ذلك سوريا واليمن والأراضي الفلسطينية. وقد تابعنا أيضا أخبار تنفيذ القرار 3234 الصادر عن مجلس الأمن، موقعنا على الخطاب الصادر في تاريخ 14 من أيار مايو الذي يقدم تقريرا عن تنفيذ حالة تنفيذ القرار، وقد لاحظنا في ذلك الحين عدم وجود أي تقرير خطي وزع في ذلك الحين كما طلبنا ذلك في رسالتنا المشتركة. لهذا فقد رحبنا بتوزيع التقرير المطبوع في حزيران 2018. نحن نرى أن هذا أمر ضروري حتى نستمر بتنفيذ هذه الممارسة المعتمدة، ونطلع خدما لتلقي تقرير خطي بشأن أو قبل الفترة التالية التي ستخضع الاستعراض في ديسمبر كانون الأول.
الأول تدعو كازاخستان الطرفين لتنفيذ التزاماتها ذات الصلة حسب قرارات مجلس الأمن المعنية والتي اعتمدت منذ 50 عاما، وعلى المجلس أن يضمن تنفيذ أحكام القرار 23 و34 كما ندعو بشكل خاص لتجميد كافة أعمال تشييد المستوطنات. ولكننا نشير أيضا إلى استمرار عملية هدم المباني الفلسطينية وتوسيع المستوطنات في الضفة الغربية والقدس الشرقية ونقل هذه الأراضي ليتم استخدامها حصرا من قبل طرف واحد مما يقود من قدرة إقامة حل دولتين. وهنا نعلم عن قلقنا إزاء نية السلطات الإسرائيلية هدم قرية العرابة في خان الأحمر أبو الحلو، وهو مجتمع يحتوي 181 نسبة، وهذه الأفعال ستقود من إقامة دولة فلسطينية قادرة على البقاء. وفي الوقت نفسه فإن كازاخستان تعرب عن قلقها إزاء إعلان الإدارة المدنية الفلسطينية خططا لتوسيع المستوطنات الإسرائيلية غير المشروعة في تينا أوماريم في مدينة الظهرية في جنوب الضفة الغربية، في جنوبي الخليل في الضفة الغربية. كما ندعو السلطات الإسرائيلية على ألا تهدم المزيد من الهياكل وأن تضع حدا لجهود إعادة توطين المجتمعات الفلسطينية لتهجير المجتمعات الفلسطينية في الضفة الغربية. وبالنسبة للأونروا فإن كازاخستان تؤكد على ضرورة تقديم دعم لهذا الكيان وعمله المهم، وخاصة نظرا للحالة اليائسة التي تسود في غزة، وعلى مر عقد من الحصار الذي فرض على غزة والذي حرم سكانها من أفضل حقوقهم، وقد ترك أكثر من ثلثين من هؤلاء السكان يعتمدون على المساعدة الإنسانية. كما تؤكد بلادي على أهمية تحقيق الوحدة ما بين الأطراف الفلسطينية المتناحرة، وعلينا أيضا أن نجمع كفة هذه الفصائل الفلسطينية لتنضم تحت مظلة السلطة الفلسطينية الديمقراطية والمشروعة، ونقدر جهود الاتحاد الروسي ومصر لضمان توحيد الجهود الفلسطينية والمصالحة الفلسطينية الفلسطينية مع إدماجها في هيكل سياسي موحد. كما ندعو قادة إسرائيل والفلسطينيين وكافة الأطراف المعنية، ندعوهم لاتخاذ خطوات ملموسة للحفاظ على آفاق التعايش السلمي وحل الدولتين، وعلى ذلك أن يأتي كما نقول دائما في المجلس على أساس حقوق الشعب الفلسطيني غير قبل التصرف بإقامة دولتهم وحق إسرائيل بأمنها. وشكرا Thank you very much, Madam President. Let me start by thanking Mr. Mladenov for his overview of recent developments. I can say it was a sobering list that underlines the urgent need for positive steps. We commend him and his team for their persistent efforts for peace. We also thank him for his briefing on the implementation of Security Council Resolution 2334. And let me refer to the letter that was sent to the Secretary General in May of this year, signed by 10 of the current Security Council members, in which we requested written reports on the implementation of Resolution 2334. We welcomed the written report we received in June, and we look forward to receiving written reports in the future. Madam President, I will make three points. First, the anniversary of the first Oslo Agreement. Secondly, the threats to the two-state solution. My first point, looking back at 25 years since Oslo, on the 13th of September 1993, the first Oslo Accords were signed. The handshake between Rabin and Arafat was historic, and it heralded a period in which peace could be achieved. Or so we all anticipated, or so we all hoped. Much has been accomplished since then. The Palestinian Authority has been set up. ذلك الحين أقيمت السلطة الفلسطينية، وقد نقلنا الاختصاصات والصلاحيات، وقد وجدنا أن المؤسسات الفلسطينية أصبحت مستعدة لتحمل مسؤولية الدولة، وهذه مهمة ليست بالبسيطة في هذه الفترة القصيرة من الزمن، ولكن التقدم لم يكتمل ونقل المسؤوليات قد توقف، والفصل ما بين غزة والضفة الغربية
فصل يتعمق ويتوسع والمستوطنات مستمرة بالتوسع أيضا. وفي 1993 بدأ من الصعب نقل 100,000 مستوطن، ولكن وأن حل قضية وجود 600,000 مستوطن في الضفة الغربية من فضائية القدس الشرقية يعتبر مهمة ذات أبعاد هائلة وثقيلة. وفي تموز وآب من هذا العام أعلنت إسرائيل تشييد 2000 وحدة سكنية جديدة، ومملكة هولندا تندد بهذه القرارات، وأن عدد الوحدات السكنية المقترحة قد ازداد بشكل ملموس في الربع الأول من 2018 مقارنة بالربع الأول من في الربع الثاني من العام 2018 مقارنة بالربع الأول مقارنة بنفس الفترة 2017. المستوطنات هي غير مشروعة بعين القانون الدولي، وأن هذه السياسة تقود من آفاق السلام كما أكد على ذلك مجلس الأمن في قراره 23/4. إن عملية السلام التي تشهد جمودا قد أشعرت الكثيرين بالإحباط والضيق على مدى العقدين والنصف الماضيين، وثلاثة أرباع السكان الشعب الفلسطيني يرى الآن بأن الوضع يزداد سوءا مقارنة بما كان عليه قبل اتفاقية أوسلو، وإن دعم حل الدولتين يقل عن نسبة 50% ما بين الرأي العام الإسرائيلي والفلسطيني، ولكن أحدا ولكننا لم نجد احدا قد اقترح حلا افضل عن حل الدولتين. ونحن نعرب عن قلقنا العميق اذا هذه التوجهات وغياب اتخاذ خطوات ايجابيه من كلا الطرفين لعكس هذه التوجهات. والسيد الرئيس كما قلنا دائما فان التوجهات هذه يجب ان تنعكس حتى تعود باثر ايجابي على ارواح الاسرائيليين والفلسطينيين. ان قريه خان الاحمر بكاملها سوف تهدم وسوف يطرد سكانها، ونعيد التاكيد على ندائنا الذي وجهناه عبر الاتحاد الأوروبي للحكومة الإسرائيلية بعد النظر في خططها لهدم هذه القرية بما في ذلك مدرستها وتشريد سكانها. إن هدمها سوف يعود بآثار جسيمة على سكان المنطقة وأطفالهم وعلى آفاق حل الدولتين، وإن هذا الهدم لا يأتي في فراغ بل للفلسطينيين. فمن المستحيل تقريبا أن يحصلوا على أذون بناء، وحسب إحصاءات الأمم المتحدة في 2016 فقد صدر 16,000 أمر هدم بحق مباني فلسطينية في منطقة جيم فقط. وفي الوقت نفسه فإن المستوطنات الإسرائيلية أخذ بالتوسع، والوضع هذا لن يتسبب بإحلال السلام والأمن الإسرائيليين أيضا. في الأسبوع الماضي فقط طعن بدري فلسطيني حتى الموت. مملكة هولندا تندد وبشدة بهذه الهجمات الإرهابية، وما من عذر يبرر الإرهاب. إن الوضع الإنساني في غزة يزداد سوءا يوما بعد يوم، وقد اقتربنا من استئناف كامل للأعمال العدائية في صيفنا الماضي، ونحن نرحب بالتقدم الذي أحرز لإحلال الهدوء والسلام بقيادة الأمم المتحدة ومصر، ولكن القضايا العالقة تبقى عالقة ودون حل، وأن نسبة البطالة في غزة زادت عن 50%، والمظاهرات مستمرة في المنطقة الحدودية كما شهدنا ذلك بالأمس مع وقوع ضحايا من بسببها. ونحن ندعو كافة الأطراف المعنية على ضمان بقاء هذه المظاهرات ذات طابع سلمي، كما نكرر نداءنا الموجه لإسرائيل بضمان تكون ردودها ذات حجم متناسب وبالحجم الضروري في كافة الأوقات، وأن تكون في إطار التزامات إسرائيل بموجب القانون الدولي. وأن عدد الضحايا المرتفع يطرح أسئلة خطيرة بشأن تناسبية الرد الإسرائيلي، وأن المملكة هولندا تدعم البادرات التي تهدف لتحسين الظروف المعيشية في غزة، وأن مشاريع تحلية المياه ذات النطاق الواسع في غزة أو ربط غزة بمصادر الغاز الطبيعي قد تساهم في تحسين مستوى معيشة سكان غزة، ولكن غزة عليها أن لا تحتاج للمساعدة الإنسانية على المدى الطويل، وعلى كافة الأطراف أن تسعى إلى تنشيط الاقتصاد وخاصة عبر فتح المعابر الحدودية بطريقة يمكن التنبؤ بها، مع الأخذ بعين الاعتبار احتياجات إسرائيل الأمنية. هذه الخطوات طلبها وجدت صدى لها في قرار 1860 صدر عن مجلسنا والتي تبقى حاضرة اليوم كما كانت حاضرة في 2009. وهنا فنحن نكرر دعمنا لجهود السيد ملادينوف، وندعو كافة الأطراف للتفاعل بشكل بناء للتوصل إلى حل دائم للكثير من المشاكل تواجهها غزة. وفي غياب التعافي الاقتصادي فإن سكان غزة يعتمدون على المساعدة الإنسانية، ونحن نعرب
عن القنا العميق إزاء الأزمة بيت الوجوه الأنروا، ونؤيد الأنروا في جهودها المبذولة لتخفيف معاناة السكان الفلسطينيين في غزة ومناطق عملها الأخرى، ونرحب بالتمويل الإضافي الذي قدمه الشركاء القدامى والجداد للأنروا، ونحن نثني على الأنروا في على ما تتخذه من تدابير لتحقيق الوفورات وقرارها لفتح المدارس بالرغم من انعدام اليقين. السيد الرئيس، ختاما أبدأ بذكر 25 عاما التي مضت منذ أصله، ولم يعتقد أحد أن السلام سيكون سهلا، وأنا آمل أن تستمر الجهود بالتوجه إلى الاتفاق والتقارب، ونحن نرى بأن كل القضايا الوضع النهائي يمكن تجد حلا لها عندما توفرت الإرادة السياسية، وإن الأطر المعروفة تشكل أهم إطار لأي حل مرجو. أولا، اتفاق على حدود الدولتين على أساس حدود 4 من حزيران 1967، ومع تبادل متساو للأراضي عليه أن يحظى باتفاق الطرفين. ثانيا، الترتيبات الأمنية والتي تحترم السيادة الفلسطينيين وتبين بأن الاحتلال قد انتهى، والتي تبين الإسرائيليين بأنها قادرة على حماية أمنهم، مع منع عودة الإرهاب وتحديد والوصول إلى حل فعال للمخاطر الأمنية من ذلك المخاطر الجديدة في المنطقة. ثالثا، حل عادل ومتفق عليه ومتساوى لقضية اللاجئين. وأخيرا، تحقيق طموح الطرفين بالنسبة للقدس، وعلينا أن نجد طريق لعمل المفاوضات لتسوية حل وضع القدس كالعاصمة المستقبلية للدولتين. وشكرا سيدتي الرئيس. أشكر مندوب هولندا المقر، والكلمة الآن لمندوب غينيا الاستوائية. Muchas gracias, señora presidenta. Señora presidenta, quiero expresar nuestro sincero agradecimiento al equipo del señor Mladenov, coordinador especial para el proceso de paz en Oriente Medio, por su tan clara y detallada exposición que acaba de proponernos, sobre todo por el interesante esfuerzo que viene desplegando. ونشكره على حطته الوافية على جهوده المبذولة للتغلب على الجهود السياسية التي شهدناه منذ سنوات في جهود تسوية الصراع الإسرائيلي الفلسطيني. سيدة الرئيس، نرحب باجتماع المجلس اليوم لمعالجة هذه المسألة. مضت 28 عاما منذ انعقاد المؤتمر في مدريد، وأصبحت آفاق السلام أضيق من أي وقت سبق. إن مؤتمر مدريد واتفاقيات الأوسلو بمضي 25 عاما على توقيعها تواجه خطر الاندثار، وهذا أمر مقلق جدا، وهذا يعني فقدانا بأمل التوصل إلى حل متفاوض عليه وانعدام الثقة في قدرة حل دولتين على التحقق. وما شاهدناه من المنطقة منذ بداية الأزمة يؤكد على أن العنف هو الطابع الظاهر والمتنامي في هذا الصراع، وقد أثبت التاريخ بأن هذا الصراع لا حل عسكريا له، والأطراف حكم عليها بالصراع حتى تجد حلا يتفاوض عليه لهذه المشكلة، ولهذا على الأطراف أن تبتعد عن أي إجراءات لها أن تعقد الأمور أكثر وأكثر. وفي الأشهر الستة الماضية شهدنا اندلاع العنف على منطقة الحدودية ما بين إسرائيل وقطاع غزة، المواجهات ما بين المظاهرات الشعبية وقوات الدفاع الإسرائيلية، من ذلك إطلاق الصواريخ من طرف المسلحين في غزة، و تسبب ذلك بردة فعل شديدة من طرف الجهة الإسرائيلية. وهذه الأعمال القتالية حتى الآن أدت إلى وقوع المئات من القتلى في صفوف الفلسطينيين والمئات الأكثر من الجرحى، ناهيك عن الضرر المادي. ونضيف على ذلك أيضا الحصر المفروض على غزة، والذي قد أدى إلى تدهور الوضع الإنساني مدهور فعلا. على إسرائيل أن تدرك أن عليها أن تضع حدا لسياساتها هدم الممتلكات واستخدام القوة بطريقة متناسبة. المطلوب هو حل مستدام للمليونين نسمة القاطنين في القطاع بطريقة تضمن حياة كريمة وحماية لأمن سكان الطرفين. السيد الرئيس، إن المقاومة في غزة تهدد أمن إسرائيل،
ويأتي ذلك لغياب السلطة الفلسطينية عن القطاع. وهنا نعرب عن قلقنا إزاء غياب تنفيذ اتفاق المصالحة الفلسطيني الذي أرم بين فتح وحماس في 20 من أكتوبر 2017 برعاية مصرية، والذي كان ينص على عودة السلطة الفلسطينية إلى القطاع مع فضل سيطرته الكاملة عليه. وهنا ندعو لدعم لمبادرة مصر وأطراف أخرى للنهوض بالمصالحة الفلسطينية لأنها شرط ضروري لضمان أمن غزة وإعادة إعمارها، ونقدر جهود حكومة مصر في هذا الإطار. السيد الرئيس، نعرب عن قلقنا العميق إذا الوضع المالي القائم الذي تواجهه وكالة الغوث الأونروا التي عليها أن تكون قادرة على تنفيذ مهامها مع توفير الخدمات المهمة التي يعتمد عليها الملايين من اللاجئين الفلسطينيين. وهنا نرحب بالبيانات التي أطلقتها عدة دول والتي زادت فيها عن دعمها للأونروا، وندعو المجتمع الدولي أن يحتوي بحذوي هذه الدول دعما للشعب الفلسطيني. أخيرا نعرب عن دعمنا لتقديم التقارير الخطية والتي كانت ممارسة شهدها هذا المجلس في الماضي، ونأمل أن تبقى هذه الممارسة قائمة في هذا الشأن بالذات، وأن يصدر تقرير موسمي وأن يكون هذا التقرير متوفرا خطيا. أخيرا تضم غينيا الاستوائية صوتها إلى المجتمع الدولي المطالب ببذل جهود إضافية لاستئناف المفاوضات ذات القيمة والمعنى التي تسعى لتوصل إلى حل الدولتين على أساس حدود 1967، والتي سوف تلبي طموح إسرائيل وفلسطين بالأمن وبإقامة دولة فلسطينية ذات سيادة وتضع حدا للاحتلال، وتشهد تسوية للوضع النهائي لكافة القضايا العالقة، وتضع حدا نهائيا للنزاع. للدولتين حق العيش بضمانات السلام والأمن، وعليهما أن تحترم قرارات مجلس الأمن ذات الصلة في هذا الشأن. وشكرا سيدتي. أشكر مندوب غينيا الاستوائية المقر، وسأقدم الآن بياناً بصفتي الوطنية. السيد ملادينوف، نشكرك شكرا جزيلا على الإحاطة التي قدمتها. لقد استمعت إلى بيانات زملائي عصر اليوم باهتمام بالغ، ولطالما كنت منفتحة فيما أراه بأن هذا الحوار حول الشرق الأوسط لطالما ركز بشكل غير متناسب وغير عادل على إسرائيل. واليوم سوف أخذ خطوة أخرى للأمام. إن الصراع الإسرائيلي والفلسطيني صراع خطير ويستحق اهتمام مجلسنا هذا، ولكن إن كانت هناك دولة واحدة هي مصدر النزاع والدعم للصراع في الشرق الأوسط، دولة واحدة هي التي تستحق حوارا يتم بشكل موسوي في مجلس الأمن، فهذه الدولة هي ليست إسرائيل بل هي إيران. ولأكثر من 40 عاما والنظام الإيراني يعمل خارج مجتمع الأمم الملتزمة بالقانون. من الصعب أن نسمي نزاعا في الشرق الأوسط لا يشهد بصمة إيرانية عليه، وأن النظام الإيراني قد دعم الحكام الذين يهاجمون شعبهم بالغازي السام، وتمول الإرهابيين والمتمردين، وتوفر الصواريخ لهم، وتعمل ضد اهتمامات وسياسات مجلسنا هذا مرارا وتكرارا. وفي كافة أرجاء الشرق الأوسط فقد داست إيران على سيادة جاراتها في لبنان وفي سوريا وفي اليمن، وإن النظام الإيراني قد بيّن عدم اكتراث بسيادة دولة وصلت إلى مرحلة أساسية في تطورها الديمقراطي ألا وهي العراق. إن قادة إيران يتظاهرون بأن تلاعبهم بسيادة الدول الأخرى يتم على تحت شعار الدين، ودعوا بأنهم يدعون بأنهم دعوا للمشاركة في شؤون هذه الدول الأخرى، ولكن خطة هؤلاء رجال الدين هؤلاء هي خطيرة وخبيثة، وهم يريدون في العراق أن يقيمون ربعا بسيطرة إيرانية لتوفير أو عفوا قناة لتمويل الأسلحة الإيرانية عبر العراق إلى مناطق أخرى في الشرق الأوسط. وإن وكلاء إيران في العراق يمولون بشكل منفتح بالتدريب والأسلحة بدعم إيراني. وفي الأشهر الماضية بأت إيران بنقل الصواريخ المسيرة إلى هذه
عليه هؤلاء العملاء في العراق، وتقوم بتطوير قدرتها لقيام ميليشيات تابعة لها لتفرض سيطرتها في داخل العراق، وهذا انتهاك صارخ للسيادة العراقية. وقام نظام إيران بإطلاق مجموعة وباول من الصواريخ من إيران على العراق. هاجمت إيران مقر الحزب الديمقراطي الكردستاني في العراق وقد قتل ذلك 100 فرد، وهذا لم يكن عمل عملاء إيرانيين بل عمل النظام في طهران المباشر، وكانت أول هجمة مباشرة إيرانية على الأراضي العراقية منذ أكثر من عقد من الزمن. وأن هذا تدخل إيراني في سيادة العراق عليه أن يكون وأن يحتل جل اهتمام مجلس الأمن لأسباب كثيرة، ليس أقلها لأنه يتم بانتهاك صارخ لقرارات مجلس الأمن. إن الجنرال الإيراني ورئيس قوات القدس السليماني يقود جهودا للتأثير على تركيبة الحكومة العراقية الجديدة. وأنا أذكر الزملاء هنا بأن السليماني قد حظر من السفر خارج إيران، وذلك بقرار صدر عن مجلس الأمن في 2007، وهذا الحظر قد جدد في 2015 بإصدار القرار رقم 2231 عن مجلس الأمن. وبالرغم من هذا الحظر الواضح على السفر، لأن سليماني قد مكث وأصبح قاطنا في العراق منذ انتخابات أيار مايو، وقد أشار إلى ذلك الأمن العام في آخر تقرير صدر عنه عن حالة تنفيذ 2231. وعلينا أن نقول بوضوح أن ما هي نية سليماني في العراق. هو ليس في العراق للمساهمة في إقامة حكومة في بغداد تكون قادر على تلبية احتياجات الشعب العراقي، بل هو في العراق لإنشاء حكومة عراقية خاضعة لسيطرة النظام الإيراني. إن إيران تعامل العراق كأنها ليست أمة مستقلة، بل ترى إيران العراق كنقطة عبور للأسلحة الإيرانية ومخيم تدريب عملاء إيران. وإن إيران ترى بأن العراق تعتبر ضعيف اقتصاديا وتعتمد على صادراتها، بالرغم من أن العراق ثرية بمصادرها. لماذا؟ لأن إيران تريد استغلال عراق ضعيفة لتمويل نشاطاتها الإرهابية بشكل سري. قد حدث تصعيد حديث إيراني يحظى باهتمام خاص بالنسبة لبلادي الولايات المتحدة. قبل أسبوعين قامت مجموعتين من عاملتين لإيران بشن هجمات على السفارة الأمريكية في بغداد والقنصلية الأمريكية في البصرة، وقد استخدمت قوات عميلة في العراق. وهذا لا يعطي للنظام في إيران الفرصة للتفلت من هذه المسؤولية، وإن إدارة الأمريكية لن تقف صامتة، وإن إيران كان لها أن توقف هذه الهجمات ولكنها اختارت أن لا تفعل ذلك. وقد استجاب البيت الأبيض بذلك عبر اختار إيران وتحذيرها. ونحن نحمل النظام الإيراني المسؤولية الكاملة على هجمات التي ارتكبت بحق المرافق الأمريكية في العراق، ونحن لن نتردد في المدافعة النشطة عن المصالح الأمريكية. سيادة الدول العضوة، مسألة تطرح كثيرا في قاعة مجلس الأمن لسبب واجه. كل أمة لها الحق السيادي بأن تحكم ذاتها وأن توفر الحماية لشعبها وأن تحمي حدودها، و العراق تتمتع بهذا الحق مثل أي دولة أخرى. ولكن في هذه المرحلة الحساسة في تاريخها، والعراق تسعى إلى بناء حكومتها، تعمل إيران بطريقة تضرب بعرض الحائط السيادة العراقية، وتسعى لدعم قادتها السياسية، وتسعى لفرض السيطرة على استخدام القوة عبر نهوضها بميليشياتها في العراق. الولايات المتحدة ملتزمة بالعمل مع العراق لإقامة حكومة جامعة ومستقلة. العراق تسعى للتعافي من سنوات من الحرب على داعش والتغلب على إرث صدام حسين ونظامه، وإيران تتدخل بطريقة تمنع العراق من رحلات التقدم إلى الأمام، بل تقوم أيضا بسحبهم وجرهم إلى الخلف إلى النزاع الذي يسعى شعب العراق إلى نسيانه والتغلب عليه. نفس النزاع ونفس الرؤية التي تنهض بها إيران في سوريا وفي اليمن وفي لبنان وفي كافة أرجاء الشرق الأوسط. على كافة أعضاء مجلس الأمن الذين يحترمون مبدأ السيادة الوطنية أن يعربوا عن قلقهم، وكل من يحترم الحق بتقرير المصير لشعب العراق عليه أن يدافع عن هذا الشعب. وشكرا. والآن أستأنف مهامي رئيسا لمجلس الأمن. لم يعد هناك متحدثين على قائمة رفعة الجد.